سامعین السلام علیکم، تھارا سامنے ہوں اپنا ٹوٹا پھوٹا گوجری شہر لے گیا اس کورونا وائرس پر کوئی چاند شاعر لکھے ہیں۔ میں سید محمد چوہان، میرا نام علاقہ تولی کا رہنے والا ہوں، کیونکہ آج کا حالات جڑا ہے پوری مائی زمین پر جتنی یا پبلک ہے سب ڈری ہوئی ہے اور دکھیاں ہیں۔ ان کا واسطے ایک میں چار شعر لکھے ہوں تھارا سامنے پیش کروں گا، تم غور نال سنیو۔ تے اللہ فی اللہ سنو کرے ریم جے کر پکڑے گیا امرڑ میدان سارا، اللہ فی اللہ سنو کرے ریم جی کر پکڑے گیا امرڑ میدان سارا، ایا چن چیت آسمان تے وا چلی رویں بڑا نکایو یان سارا، دیکھا نیٹ ماچین گی حالات ساری کرے ہائے افسوس ہندوستان سارا، دیکھا نیٹ ماچین گی حالات ساری کرے ہائے افسوس ہندوستان سارا، کورونا وائرس گو سید ہے یو بانو، کورونا وائرس گو سید ہے یو بانو، مارنا رب نے سب انسان سارا، تبھی او بڑی جہان ماں تم پی گئی وائرس رب نے آپ چلائی وی ہے، بے او بڑے جہان ماں تم پی گئی وائرس رب نے آپ چلائی وی ہے، مارا یم لاگی یا کانگ چڑی، مارا یم لاگی یا کانگ چڑی، شاید قیامت نیڑے ہن آئی وی ہے، تے روزہ رکھن تو امر ناتھ نسان لے کٹڑا گی ٹکٹ کٹائی وی ہے، روزہ رکھن تو امر ناتھ نسان لے کٹڑا گی ٹکٹ کٹائی وی ہے، سید لکھ ان دیو اے زان پاویں، سید لکھ ان دیو اے زان پاویں، نماز دیلو یا سیروں پلائی وی ہے، تیو توبہ کرایام لاکھ واری یا توبہ بھی نہیں قبول ماری، تیو توبہ کرایام لاکھ واری یا توبہ بھی نہیں قبول ماری، جوڑی سود بے آج مایان دولت، جوڑی سود بے آج مایان دولت، گئی اون یا بے فضول ماری، تینے کی حق انصاف گو خیال کوئی نہیں، گئی چھوڑ زبان اصول ماری،
ਨੇਕੀ ਹੱਕ ਇਨਸਾਫ ਗੋ ਖਿਆਲ ਕੋਈ ਨਹੀਂ ਗਈ ਛੋੜ ਜ਼ਬਾਨ ਅਸੂਲ ਮਾਰੀ ਸੱਚਾ ਰੱਬ ਗੀ ਸੈਦ ਅਜ਼ਮਾਇਸ਼ ਆਈ ਸੱਚਾ ਰੱਬ ਗੀ ਸੈਦ ਅਜ਼ਮਾਇਸ਼ ਆਈ ਚੱਲ ਕਦ ਯਾ ਜਾਨ ਨਜ਼ੂਲ ਮਾਰੀ ਤੈਸੇ ਉਹ ਸਾਫ ਜੋ ਵਾਬਣ ਹੋਰ ਗੇ ਉਹ ਇੱਕ ਦੂਜਾ ਗੇ ਨਹੀਂ ਹੁਣ ਕੋਲ ਜਾਣੋ ਸੇ ਉਹ ਸਾਫ ਜੋ ਵਾਬਣ ਹੋਰ ਗੇ ਉਹ ਇੱਕ ਦੂਜਾ ਗੇ ਨਹੀਂ ਰੇ ਕੋਲ ਜਾਣੋ ਦਸ ਮੀਟਰ ਉਹ ਰੱਖੋ ਨਾ ਵਿੱਚ ਛਿੰਡੋ ਦਸ ਮੀਟਰ ਉਹ ਰੱਖੋ ਨਾ ਵਿੱਚ ਛਿੰਡੋ ਉਸੇ ਜਗ੍ਹਾ ਤੂੰ ਖਲ ਕੇ ਬੋਲ ਜਾਣੋ ਤੇ ਖਾਣ ਪੀਣ ਦੀ ਚੀਜ਼ ਵੀ ਬੰਦ ਸਾਰੇ ਲੈਣੋ ਸੋਦੋ ਜਿਹੜੋ ਛਪ ਗਏ ਤੋਲ ਜਾਣੋ ਖਾਣਾ ਪੀਣ ਦੀ ਚੀਜ਼ ਵੀ ਬੰਦ ਸਾਰੇ ਲੈਣੋ ਸੋਦੋ ਜਿਹੜੋ ਛਪ ਗਏ ਤੋਲ ਜਾਣੋ ਸੈਦ ਬਾਗੀ ਨਹੀਂ ਦੁਬਾ ਕਾਏ ਸੈਦ ਬਾਗੀ ਨਹੀਂ ਦੁਆ ਕਾਏ ਮਾਰੋ ਬੁਝ ਵੀ ਸਾਰੋ ਯੋ ਹੋਲ ਜਾਣੋ ਸ਼ੁਕਰੀਆ ਖੁਦਾ ਹਾਫਿਜ਼।